بعال سره أنبسا بني بعال سره أنبسا بني بعال سره أنبسا. سلام زغبركم تخاتلتي CMA كسترا شو على توزينا سبورت حزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبرين عدم علي سليمان نبشولناويت كلوب جايز نمتصمبال لوما بساعات غامشت نقيلو اتقاي هاغرايت غانتا كعس اغري ኤርትራን ኢትዮጵያዊት ክለብ ሐዋሳን ዝኾነ علي سليمان نشولناويت كلوب جايز بزبصحو سمع مسرت حكمناو مرمره ድሕሪ ምውድኡ ናብታ ጋንታ ንምጽምባር ሎም 26 حمله 2024 ኣብ ሰዓታት غامشت ናብ ሾለን ነቂሉ ተጻዋታይ ክለብ ሐዋሳ علي سليمان ኣብዝኒ ዓመት 2023-24 ግጥማት ካመላ ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ተጻወቲ ጸብለል ብምባል ዝበዝሐ ሸቶታት ማለት 20 ብምዝጋብ ተሸላሚ ወርቂ ጫማ ክኸውን ከም ዝበቕዐ ይዝከር ምስ ሓንቲ ካብ ዛዕባያ ክለባት ቀዳማይ ዲቪዥን ሾለን ዝኾነት ክለብ ጋይስ ክጽምበር ኣፋዊ ስምምዕ ኣካይዱ ድሕሪ ምጽናሕ ድማ እንሆ ሰዓቱ ኣኺሉ ስምምዑ ኣካይዱ ናብታ ሃገር ተበጊሱ ይርከብ ናይ ማእከል ሜዳ ኣከፋፋላይ ናትቃይን ሃገራዊት ጋንታ ኤርትራ ዝኾነ ሮቤል ተክለ ሚካኤል እውን ኣብ ተመሳሳሊ መስርሕ ምስጋር ከም ዘሎ ምንጭታትና ይረድኡ بستفلالي ودرات أمكير زركة ودرات أولمبيك باريس قدام 27 حمله بناء ولكن نجدي ودرن كتير وعلو أبزام درخت قلال مساسان كلتنا 4 كيلومتر زرح كتا ودر من أبزغ الطفة ساعات زازما نميك راسيم أمولا دربوته ترقيبهم كابزوم أبزه ودر استرغو ساسان 4 تقلال دمتي اتحدي كاب معالتي نام معالتي حدست معرفات زغنات سلنزلون أبوخرنا أولمبيك تساتفهم زنبره إيرتراو بينام قرم أيو نزا ودر ناي سدتنياتات غانتا توكالي أرسلان أمير أنصاريو مويسوا أبز حلف ودرات أولمبيك نورك مدالاني كرونومتر تعاويتهم لازنو برو تقلادمتي مسنع الزب أبش حنشعات تميتن 29 أتلانتا اسبانيوي ميغيل اندراين أبكل تشع سيدني كمون أبكل تشع 4 أتين سوسراوي بيلا تشلاف إيكيموف أبكل تشع شمونتن بيجين سويزرلاندوي فابيان كانشلارا أبكل تشع 10 تخلتن لندن بريطاناوي برادلي ويغنس أب 2026 ريو سويزرلانداوي فابيان كانشلارا أب 2021 أب طوكيو جابان أبستخيره ناي مودعتا وددر أولمبيك سلوفيناوي بريمير ليج نزا ناي ولكن ناي غزي وددرن تعاويتهم لازم نبرو تقلادمتيوم أب تاريخ ناي ولكن ناي غزي ودرات أولمبيك تزقلطف ساعه استهرملو أب 2010 تخلتن أب لندن إنجليز تخايدو زنبر وددريو أب 4 كيلومتر زرقح زنبر وددر برادلي ويغنس كعوتلون كله أب ساعه 50 كلتن نتبع 10 كيلومتر إنات حمببيو كابزون ورك مدالين معتار أبزا مدرخ أتيوم تركوب تقدرمتي نتا مدالة أب كسارهم كان تلتلوان تخوينهم نتي أبزا عود جنون سمن كبرن زلو زحلف عام الشامبيون عالم زخونة بيلجيماوي روم كوفينبل كرتو مسخ ليو أبزا مدرخون ريم كوفينبل عود كوينو كوتسيو تجميتو نوفينبل سعيبون دوما كميت ألاوي فليبو غانا إنجليزاوي جوشوا تارلينغ سويسرلانداوي ستيفان كونغ أمريكاوي براندون ماكنالتي بيلجيماوي وانتوان آرت أمريكاوي ماغناس شيفيل سويسرلانداوي ستيفن بيسيجر دنماركاوي ميكيل بيرغن نرويجاوي توبياس فوسن عوتاتنا يزا مدرخ قنو بحطين نزقربو تقلادمتيوم أبزا وددر تتصميدهم كابزلو 34 تقلادمتي نبينيام قرماي حويسو أب تور دي فرانس تساتفهم زمتسو تقلادمتيوم أفريقيين تقلادمتي أبناي ولكن يجزي وددراتن أولمبيك أب كل تشح سنيديوم كساتفو جميروم أبزا وددر تزبلت درجة بأفريقيين تقلادمت تمزقبه أب توكي أولمبيك دوب أفريقيا ستيفان ديبود زحزو مبل 10 ترتايو أبزا وددر بينيام قرماي موروكاوي أشرف إيدوغ مينن أهجور أفريقيا وكلهم زودادور زلو تقلادمتيوم كابينا من أشرافن ناي ستيفادي بوند درجة كم حيشو انت قيلهم حدش تاريخ كسنو اليوم أبزا ولدر ساسان شوعاتن عامتن كلتم 29 معالتاتن مليوز ركب بورتوغالاوي ريكوستا اتبعت مزعبي تقلادماي أبزا ولدريو مودادر بوتا بزهار مزناب تشكي من باروم تقلادمتي كابسقا ازفترة عنقفات نايزا مدرخين يرو تقلادمتي دما أب أنغولتات بتنقاقك توي يقدرون يروم بنيام قرماي كم تسبيس تقبر اللوب أقوصات سرا فرنسا ساعات 4:53 وددر فلديمو توم زي حلولو إيرتراوين دقفتي بزا مودادر بوتا ترخيبهم نبينيام سني منيتهم قليتهم عفاني مو أبزا وددر 10 عامتن 153 معالتات مليء زنبره إنجليزاوي جوشوا تارلينغ اتبعد مزن أسات تساتاف نايز وددريو أمود داتا أبز تعقنا جزي بيلجيماوي ريم كوفينبل أب ساعات 56.7 كيلومتر النارجة وددرو بساسان شو جهدن 10 تخلط خليتين بمزجام عوت ورق مدالة أولمبيك باريس كوينو
ኢጣሊያዊ ፊሊፖ ጋንታ ብ15 ካልኢት ድሕሩ ተሸላሚ ብሩር መዳልያ ቤልጂማዊ ወንት ቫን ኣርት ድማ ብ25 ካልኢታት ድሕሩ ተሸላሚ ነሓስ መዳልያ ኮይኑ ኣብዚ ዓውዲ ዝተሳተፈ ቢንያም ግርማይ ካብ ዕውት ሬምኮ ኢቨኖፖል ብ4 ደቂቃን 8 ካልኢትን ድሕሩ መበል 29 ተርታሒዙ ውድድሩ ዛዚሙ። ኣብዛ ውድድር ወዲ 24 ዓመትን 184 መዓልታን ዝነበረ ኢቨኖፖል ብዕድመ እቲ ዝነኣሰ ዓወት ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ኦሎምፒክ ብምዃኑ ሓድሽ ክብረ ወሰን ሰይሩ። ኣቀዲሙ ኣብ 27 ዓመቱ ነዚ ክብሪ ሒዙ ፀንሐ ስዊዘርላንዳዊ ፋቢያን ካንችላራ መንባሩ ዝፍለጥ እዩ። ቅድሚ ናይ ደቂ ተባዕትዮ ውድድር ደቂ ኣንስትዮ ተቀዳደምቲን ተመሳሳሊ ርሕቀት ዝነበሩ ውድድር ኣካይደን። ነዛ ውድድር ኣውስትራልያዊት ኣባል ጋንታ ኤፍዲጄ ግሬስ ብራውን ኣብ ሰዓት 49.5 ኪሎ ሜትር እናረገፀት ንውድድር ኣብ 69 ደቂቃን 68 ካልኢትን ብምዛም ተዓዋቲት ወርቂ መዳልያ ኦሎምፒክ ፓሪስ ኮይና እንግሊዛዊት ኣባል ጋንታ ቲም ቪዝማ ኣና ሄንደርሰን ደቂቃን 61 ካልኢትን ድሕራ ካልአይቲ ኣሜሪካዊት ኣባል ጋንታ ካንዮን ችሎ ዲጌርት ብደቂቃን 62 ካልኢትን ሳልሳይ ተርታ ብምሓዝ ተሸላሚት ነሓስ መዳልያ ኮይና ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ውድድር 35 ተቀዳደምቲን ተወዳዲረን። ዕውት ግሬስ ብራውን 50 እንግሊዛዊት እና ሄንደርሰን 250 ኣሜሪካዊት ቾለ ዲጌርት ድማ 200 ናይ ዩኤን ነጥቢ ረኺበን። ዓይናን ዘውደቕትሉ ተጻዋታይ ካብ መፍራም ድሕሪ ዘይትብል ቸልሲን ዴንማርካዊ ሓላዊ ውልዳት ቪያሪያል ዴንማርካዊ ፊሊፖ ጆርጊንሰን ኣፈሪማቶ። ብትእዛዝ ሓድሽ ኣሰልጣን ቸልሲ ኢንዞ ማሬስካ ፈሪሙ ዝርከብ ጆርጊንሰን ንቦታ ቁጥሪ 1 ሓላዊ ውልዳት ቸልሲ ንምሓዝ ምስ ሮቤርቶ ሳንቼዝን ፔትሮቪችን ክቃለስ ትጽቢት ይግበረሉ። ቸልሲ ቀዲማ 20 ሚልዮን ብምስላዕ ቪያሪያል ድማ 25 ሚልዮን ድሕሪ ምሕታታ ኣብ መንጎ ክልቲአን ጋንታታት ኣብ ዋጋ ዘይምስማዕ ተኸሲቱ ጽኒሑ እዩ። ይኹን እምበር ኣብ መወዳእታ ክልቲአን ጋንታታት ይግበኡ ኣብ ዝበልኦ 24.5 ሚልዮን ፓውንድ ከም ዝተረዳድኣ ኢጣልያዊ ክኢላ መስርሕ ምስጋር ተጻወቲ ፋብሪዚዮ ሮማኖ ገሊጹ። ኣብ መንጎ ቪያሪያልን ቸልሲን ዝጸንሐ ጥቡቕ ምሕዝነታዊ ነዚ መስርሕ ኣብ ሓፂር ግዜ ተፈጽመን ክረክብ ከም ዝሓገዞ እዩ ሮማኖ ዝገልጽ። ቸልሲ ዝሓለፈ ዓመት ኒኮላስ ጃክሰን ካብ ቪያሪያል ኣብ ዘፈረመትሉ ግዜ ካብቲ ተጠሊፉሉ ዝነበረ መሸጣ ዋግኡ ኣዛይዳ ከም ዝኸፈለትሉ ኣይርስዓን። ከም መግለጺ ፋብሪዚዮ ሮማኖ ቸልሲ ብዘይካዚ ጆርጊንሰን ንተጻዋታይ ቦካ ጁኒየርስ ንኣሮን አንስሌሚኖ ውን ወዲኣትሉ ከም ዘላ እቲ ሓደ ካብ ተኣማኒ መስራሓት ምስጋር ተጻወተ ዝኾነ ኢጣልያዊ ጋዜጠኛ ሓቢሩ። ኣብ ዝሓለፉ መዓልታት ተዛሒሉ ዝነበረ መስርሕ ምስጋር ተኸላኻላይ ኤቨርተን ጃሬድ ብሬዝዋይት ናብ ማንቸስተር ዩናይትድ ብሓድሽ መልክዕ ተበጊሱ ከም ዘሎ ተገሊጹ። እዚ ክኸውን ዝኸኣለ ብሬዝዋይት ኤቨርተን እቲ ማንቸስተር ዩናይትድ ዘቕረበትሉ ሰሙናዊ ማህያ ክኸፍሎ ድሕሪ ምትሃት እዩ። ማንቸስተር ዩናይትድ ንጃሬድ ብሬዝዋይት ሰሙናዊ 160,000 ፓውንድ ክትከፍለያ መብጻዕትያትሉ ምንባራ ዝፍለጥ እዩ። ውዕሉ ክሕድስ ብኤቨርተን ዝተሓተተ ጃሬድ ብሬዝዋይት ኤቨርተን ነቲ ኣብ ዩናይትድ ክኸፈሎ ቃል ዝኣተወትሉ ማህያ ክትከፍሎ እንተዘይክኢላ ነቲ ክሳብ 2027 ዝርጋሕ ውዕሉ ሓድሽ ውዕል ከም ዘይውስከሉ ሓቢሩ። ብፋይናንሳዊ ቅልውላው ካብ ዝሳቅያ ዘለዋ ጋንታታት ሓንቲ ምዃና ዝንገረላ ኤቨርተን ብሬዝዋይት ዝሓተታ ማህያ ክትከፍል ዓቕሚ ከም ዘይብላን ነታ ቀዲማ ዝጠቅዐትሉን ንማንቸስተር ዩናይትድ ካብቲ መስርሕ ከተንሰሓብን ዝገብራ 70 ሚልዮን ፓውንድ መሸጣ ዋግኡ ክልኢላስ ንማንቸስተር ዩናይትድ ናብ ጣውላ ክትዕድማ ሓሳብ ከም ዘለዋ ተገሊጹ። ኤቨርተን ኩነታት ብሬዝዋይት ክትተኣማምና ብዘይምኽኣሉ ንተኸላኻላይ ኦሎምፒክ ሊዮን ጄክ ኦብሬን ናብ መሰርዓ ክትጽምብሮ ኣብ ስምምዕ በፂሓ ከም ዘላ ይንገር። ዝኸበርኩም ተኸታተልትና ንሕጂ ሒዝናዮ ዝቐርብና መደብ እዚ እዩ ነይሩ። በቲ ዘቕረብናዮ መደብ ሓበሬታ ረኺብኩም ትኮኑ ተስፋ እንዳገበርና ብዛዕባ መደባትና ዘለኩም ርእይቶ ኣብ ናይ ኮመንት ቦታ ክትጽሕፉልና ብትሕትና ነዘኻኽር። ዝቕጽል ሓድሽ ዜና ስፖርት ኣብ ሰዓቱ ክበጽሐኩም ድማ ሳብስክራይብ፣ ሼር፣ ላይክ ኣይትረስዑ እንዳበልና ንምክትታልኩም ኣዝና ነመስግን። አንበሳ ቢኒ በዓል ስረ አንበሳ አንበሳ ቢኒ በዓል ስረ አንበሳ አንበሳ ቢኒ በዓል ስረ አንበሳ